بسم اللہ۔ رنگ شوخ گلابی مکھڑے دا، ساݙا یار گلاب توں گھٹ کائنی۔ رنگ شوخ گلابی مکھڑے دا، واہ، واہ۔ ساݙا یار گلاب توں گھٹ کائنی۔ اوندی ٹور دیاں ریساں مور کرن، اوندی چال چناب توں گھٹ کائنی۔ ماݨ ہے اپݨی غربت تے، کہیں خان نواب توں گھٹ کائنی۔ زندہ باد۔ اوکوں روز عباس میں پڑھدا ہاں، میرا یار کتاب توں گھٹ۔ اور ہک ثقافتی گرنتھ صاحب ہے کہ عرض کیتے کہ ہتھ ٻٹے ݙیکھ تے نس ہے ڳیاں، جینجھا مہݨے روز میں تنگ آں بھیڄ توں ونگاں۔ ہتھ ٻٹے ݙیکھ تے نس ہے ڳیاں۔ واہ۔ ہتھ ٻٹے ݙیکھ تے نس ہے ڳیاں، جینجھا مہݨے روز میں تنگ آں بھیڄ توں ونگاں۔ واہ۔ او کتھے کڄ تیݙے بھرماں دا، او کتھے پیار امنگاں بھیڄ توں ونگاں۔ تیݙے ہتھ وچ میݙا ہتھ جو ہے۔ آہا۔ تیݙے ہتھ وچ میݙا ہتھ جو ہے۔ او وت غیر کنوں کیوں منگاں، بھیڄ توں ونگاں۔ واہ۔ عباس میکوں جڳ کھاندا ہے، میں جیڑھے راہ توں لنگھاں۔ واہ، واہ، واہ۔ ہک ٻیا من سے، میرے نک دی نتھ جو ڈھے پئی ہے۔ آہا۔ کئی منگ منگ ہٹ ہݨ کٹ پئے ڳئی۔ واہ، واہ۔ نہ آپ آیوں، نہ نتھ بھیڄو، کیوں بھل ڳئے چن کئی کٹ پئے ڳئی۔ واہ، واہ، واہ۔ سینجاں دم دم کھاندیاں ہن۔ واہ۔ کیوں پیار پریت اچ پھٹ پئے ڳئی۔ ہاں۔ توں ہاویں جڳ عباس دا ہا، تیں کنڈ کیتی میکوں لٹ پئے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔